وش آتک کناں مڑاہداریں چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ ساری ما گپ تران کنگ ءَ اتیں، ما وتی ماشکیل ءِ نمائندہ و چاغی ءِ نمائندہ علی احمد مینگل، نصیر کبدانی ءَ نی شما گپ گوش داشتاں۔ گپ بئیگ ءَ بلوچستان ءَ خشک سالی، خاص طور پر رخشان کہ است نا ڈویژن، اے خشک سالی ءِ، بدیں خشک سالی ءِ آماچ ایں، سرکار ءَ چم بند کتگاں اور اللہ ءِ دستا ایں، بلے اے مردماناں کہ است نا آسراتی دئیگ موجودہ گورنمنٹ ءِ کہ است نا ذمہ داری ایں۔ متبادل ذرائع چہ اے مردماناں کہ است نا آپ دئیگ، اے آبادی ءَ را کہ است نا زندگ دارگ کہ است نا موجودہ سرکار ءِ ذمہ داری ایں۔ ایشی سرا گامگیج بزوری، پرچا کہ اے دمگانی مردم خشک سالی ءِ سبب ءَ شانی مال و دلوت ہم مرگایاں اور بازیں علاقہ چہ مہلوک لڈ و بار کنگا لاچاراں اور سجنا چہ مستریں دا جیڑہ کہ است نا غذائی، ما کہ است نا قلت ایں، غذائی تنگی، وردنی تنگی ءَ چہ بازیں مردم کہ است نا نادراہی ایں، چک بیمار ایں اور بازیں بیران بوتا۔ چونکہ رخشان بیلٹ ءِ ما گپ جنگا ایں تو ادا گپ جنیں، خاران ءَ رویں، خاران ءَ ہم موجودہ اور حقیقی کہ است نا صورتحال ءَ خشک سالی حوالے چہ جست کنیں۔ مئے گوں ہمراہداری کنگا ایں مئے خاران ءِ رپورٹر طارق رفیق صاحب، آئی گوں گپ جنیں کہ خاران ءِ کہ است نا کرنٹ سچویشن چی ایں۔ السلام علیکم، طارق رفیق صاحب۔ وعلیکم السلام واجہ۔ جی، منتوار طارق، گپ جنگا ایں، مروچی کہ است نا بلوچستان ءِ خاص طور پر اے رخشان بیلٹ ءِ کہ است نا خشک سالی ءِ کہ یک بدیں خشک سالی ءَ اے سرڈگار کہ است نا وتی امبازاں زرتا، مروچی کہ است نا مختلفیں جاگہاں مہلوک بزگاں۔ خاران ءِ کہ است نا خشک سالی حوالے چہ اور آپ ءِ حوالے چہ اور ڈیم ءِ حوالے چہ اودا کرنٹ پوزیشن چی ایں، سچویشن اودے راستی، حقائق چی آں کہ اودے مردم کہ است نا خشک سالی ءِ آماچ آں؟ جی واجہ، خاران ءَ گوستگیں 6 7 سال ءَ ہور نہ بوتہ، ہور نہ بئیگ ءِ وجہ خاران ءِ تہا نون موجودہ وقت ءَ کہ استیں قحط سالی ءِ صورتحال دیما آیگا ایں۔ شہ خشک سالی ءِ وجہ خاران ءِ ہفت یونین کونسل ءِ تہا پنچ یونین کونسل مکمل متاثر ایں۔ خاران ءِ تہا زمینداری متاثر انت، مخلوق ءِ مزنیں تعدادے ءَ مال و مویشی مرتگ انت و لاگری ءِ شکار انت۔ شیشی علاوہ کہ است بورانی آپ زمینانی انتہائی جال شتا اور اکثر و بیشتر بازیں جاگہ کہ است بورانی آپ کہ است ہشک بوتا اور قحط سالی ءَ کہ است انچو مخلوق ءَ را پریشان کرتا کہ مخلوق ءِ کہ است نہ صرف مال روگا ایں بلکہ مختلفیں وبائی امراض کہ استیں آ پھیلتگ انت و خاران و خاران ءِ گرد و نوایا گونڈ گونڈیں زاگ انت، جکگ و تاپ و کلگ و ایوڑیں بیماریانی شکار انت کہ اے بیماری شہ ہور نہ بئیگ ءِ وجہ ءَ دیما کایاں۔ اچھا، طارق، اے وقتا، جی، جی۔ جی، جی۔ طارق، چونکہ اگاں الیکشن ءِ موسم بہ بی، الیکشن ءِ ٹیم بہ بی تو خاران ہما دمگانی توکا کہ درستاں چہ زیادہ اہمیت اختیار کاں، ادا کہ است نا گچین بوتگیں عوامی نمائندہ مزنیں مزنیں زنڈیں گپ جناں وتی مہلوک ءِ کہ است نا دل ءِ کٹگ ءِ واسطہ کہ آئی ءَ را سوبمند بکناں اور اسمبلی ءَ دیم بدیاں۔ گڑا چہ اے جو نمائندہ آں، ایشانی قول و قرار وعدہ کجا شتاں کہ مرچی تو اے خشک سالی و بزگی و ایشانی گپا جنگ ءَ کہ چہ دورہ نہ کناں، نیایاں ایشانی درداں درمان نہ کناں؟ جی واجہ، خاران ءِ تہا چونکہ الیکشن 25 فروری ءَ بوتا اور الیکشن آنا کہ استیں چیزے ماہ ایں اور خاران ءِ کہ استیں نامنتخب ایم پی اے واجہ ثنا بلوچ ءَ بلوچستان اسمبلی ءِ تہا یک قراردادے خشک سالی ءِ حوالہ ءَ دیما اور آ قرارداد کہ استیں ایم پی اے خاران ءِ پیش کنگ ءَ پد متفقہ طور ءَ کہ استیں منظور بو۔ لیکن چونکہ موجودہ صوبائی حکومت ءَ، چونکہ ما بلوچستان اسمبلی ءِ تہا اراکین ایں، اسمبلی آنی بحث و مباحثہ ءَ گندگ آیاں، شے بحث مباحثہ اندازہ ہمیش انت کہ صوبائی حکومت ءَ را چوشیں خاطر خواہیں فنڈے نیست یا کہ استیں ڈیزاسٹر مینجمنٹ ءِ حوالہ ءَ بگوشے، آئی کہ استیں چوشیں جوانیں خاطر خواہیں فنڈے نیست، شمے وجہ ءَ آ مخلوق ءَ جوانیں اندازے ءَ تعاون کرت نہ کنن۔ لیکن اے سلسلہ ءَ گوستگیں روچا ایم پی اے خاران واجہ ثنا بلوچ صاحبہ ادنا مختلفیں غیر سرکاری اداران ہوار مختلف ڈپارٹمنٹانی آفیسران میٹنگ کرتا اور گمایاں مجلس کرتا کہ خشک سالی حوالہ ءَ یک جوانیں پروگرامے، یک جوانیں رپورٹے تاکہ ہم صوبائی حکومت ءَ یا دنیا ءِ دیما بیاراں۔ اے سلسلہ ءَ من یک شمئے نوٹس ءَ یک دگہ چیزے اضافہ کنگ لوٹیں اور چاروکانی نوٹس ءِ تہا آرگ لوٹیں کہ خاران ءِ تہا اللہ پاک ءَ باز جوانیں خوبصورتیں جاگہ داتا۔ راسکو یونین کونسل، راسکو چونکہ ہما نام انت کہ آ پورا دنیا ءِ تہا آئی ملک ءَ را مشہور و معروف کرتا، لیکن راسکو یونین کونسل ءِ تہا انگور، انار اور پیماز اور دومی کہ استیں ارماگ، ایشی باغات بالکل ہشک بوتگ انت، چشمہ ہشک بوتگ انت۔ ایشی علاوہ خاران ءِ تہا یک جوانیں تفریح گاہے است کہ آ گرک گوشگ بی۔ آ گرک ءِ آپ شہ زمانہ قدیم ءَ کہ است چلتا و یک چشمہ ءِ آپے بوتا۔ لیکن گوستگیں روچا کہ اودنا وش بلوچستان ءِ پورا ملک ءِ تہا بلوچ قوم ءِ واحدیں توار انت کہ آئی ءِ خشک سالی ءَ را اور یہ قدیمیں جو ءَ را زییں روچا کہ است رپورٹ کرتا اور دوشی ءَ رپورٹ کہ است آن ایئر بوتا۔ آ رپورٹ ءِ تہا شما وت دیستا کہ آ جاگہ ءِ مچ و آپ خوبصورتی انتہائی ختم بوتا اور بالکل خشکاوا ءِ شکار انت اور مخلوق پریشانی ءِ شکار انت۔ جی واجہ۔ اچھا، ہم یک ما دومی لائنا کہ استنا نوشکی ءَ چہ ظہور احمد بلوچ کہ استنا ہمراہ داری کنگا۔ السلام علیکم ظہور احمد بلوچ۔ وعلیکم السلام جی۔ جی، منتوار، ظہور گپ جنگ ءَ، بلوچستان ءِ کہ استنا خشک سالی ءِ حوالے چہ خاص طور پر اے رخشان بیلٹ ءَ مروچی کہ استنا ما کور کنگ ءَ، آئی سرا گپ جنگ ءَ۔ نوشکی ہم کہ استنا ہمے خشک سالی ءِ آماچ ہمے بیلٹ ءِ تہا ایں، تو ادا کہ استنا شما مارا اودے کرنٹ کہ استنا راستی اور حقائقانی بابت ءَ سرپدی بدے کہ اودا چے حال ایں؟ جی واجہ، ادا تقریباً 20 سال بیت کہ نوشکی خشک سالی ءِ لپیٹ ءَ انت۔ شدا پیش 2000 ءَ ادا یک مزنیں خشک سالی ءِ وجہ مخلوق بیران بوتا اور شاہ در کجام مئے یونین کونسل ڈاک و نمبوستان انت، مل و کیشنگی انت، مخلوق مائگریٹ کرتا آتا شہران نیمگا۔ اور نوں صورتحال، موجودہ صورتحال ایش انت کہ آدا ہلک حالی بوتگ انت اور اودا حکومت ءِ نیمگا اے وڑیں ہچ گامگیج زورگ نہ بوتگ کہ مہلوک ءَ را یک ریلیف دئیگ بہ بیت، مالدار ءَ ہر کجا مال و دلوت آ مرتنت اور ہر کجا مئے زراعت ءَ تمام تباہ بوتگ۔ صوبائی حکومت ءِ نیمگا نوں تو راشن ادا سر بوتگ انت نوشکی، تنیگا آوانی ہر کجام افیکٹڈ مردم انت، متاثرین آوان دئیگ ہم نہ بوتگ۔ مطلب گڑا آیانا دئیگ نہ بوتگ، گڑا اے راشن وا گڑا ایراں ڈپوانی تہا اے وا خراب ایں، اشانا کرمرمے وا یا دگہ چیزے وا مشکے وا خراب کنتے، گڑا اودے کہ استنا مردم ہمائی کہ انڈر آیاں، ہما کہ ایشی انچارج ایں، گڑا ادے مردم آئی کو گپ جتگ کہ یار شما اثرمندے یا متاثرین پرچہ نہ دئیگا اشانا؟ منا لگی شے لائن ڈراپ بوتا۔ طارق، ما شمے کو گپ جنی، تاکہ آئی ہما ڈائریکٹر جی، جی۔ کہ پدا آن لائن بکا۔ انچو کہ شما گپ جا کہ ادا کہ استنا خشک سالی، بدیں خشک سالی ءَ چہ مہلوک پریشان ایں۔ انی شما اے بھی ہم گو کہ ادا ریسنٹ ایم پی اے اشاں تر و تاب کتا اور پدا ایک میٹنگ وغیرہ۔ گپ ادا شمارا اے جست کناں کہ آیا ادا متبادل ذرائع چی ہستیں سوائے اورے کہ ادا مردم وتی کہ استیں خشک سالی یا اے دگہ معاملات ختم بکاں تاکہ وتی جو استنا روزگار یا آپ ءِ مسئلہ یا دگہ مسئلہ گیشینت بکاں۔ اگرچہ اور نبی خشک سالی ایں، گڑا سرکار اے حوالے چہ چے جو استنا پیش رفت کت کاں کہ مطلب کرنٹ ٹائم اے مسئلہ حاصل بی؟ جی واجہ، خاران ءِ تہا کہ است خشک سالی ءَ گوں خاران ءَ ہوار، چونکہ گوما اے وقت ءَ قریب اور ٹچ ایں ڈسٹرکٹ کہ است ڈسٹرکٹ واشک ایں۔ ڈسٹرکٹ واشک ءِ بازیں علاقہ آنی راہ شہ خاران شہر ءِ تہ در کئے تو آئی کو ہلک و کوچگان رو۔ مثلاً یہ گڑانگ یونین کونسل، جنگیان یونین کونسل، اودا ہم قحط سالی یک باز سنگینی صورتحال اختیار کرتا۔ ششی علاوہ کہ شمئے سوال ءِ جواب ایں کہ اس قحط سالی ءَ نمٹگ ءِ طریقہ کار چے؟ آ وجہ اے وڑیں کہ اگر اے خاران ءِ تہا ڈیم ببوتیں، چونکہ ہزاران ایکڑ زمین شہ خاران ءَ شروع بی دیم پہ واشک ءَ مخلوق ءِ خاران ءَ ڈیم نیستیں، خاران ءَ ڈیم نے۔ نیستیں واجہ۔ اور اگر خاران ءِ تہا ڈیم ببوتیں تو اے صورتحال نہ بو اور ہزاران مخلوق ءِ ایکڑ زمین آباد بوتاں اور زمینداران ءَ فائدہ بوت اور مخلوق ءَ کسے قحط سالی ءَ زیادہ محسوس کرت نہ کشا۔ ڈیم نہ بئیگ ءِ وجہ قحط سالی سنگین صورتحال ءِ نیمگ ءَ نہ، ڈیم ءِ بابت ءَ حکومت ءِ نیمگ ءَ چہ گپ بوتا کہ ادا خاران ءَ ڈیم ہم جوڑ کنگ بی، چونکہ بلوچستان ءَ 40 ءُ 42 کساس ءَ کہ استنا ڈیمانی بندگ ءِ گپ جنگ بیتا تاکہ ان فیوچر کہ استنا مردمانی مسئلہ حل بی۔ ڈیم ءِ حوالے چہ گورنمنٹ ءَ گپ جتا یا نمائندہ ءَ گوشتا مئے ڈیم ءِ بندے؟ جی واجہ، خاران ءِ تہ یک علاقہ کہ استیں، آئرا گوشاں گرک، اور گرک شہ خاران شہر ءَ باز برزی ءِ سرا واقع ایں۔ آ دا یک بلاہیں و پراہیں یک بارانی سیلے یا کورے است۔ آ کورے تہا گوستگیں 10 سال انت کہ شہ مختلفیں حکومتانی نیمگا یا مختلفیں نمائندانی نیمگا اے اعلانات بئیگ آیاں کہ اودنا کہ استیں یک ڈیمے بندگ ءِ منظوری بوتا یا ٹنڈر بئیگا۔ آ ڈیم ءِ اعلان سابق وفاقی وزیر جنرل عبدالقادر بلوچ صاحب ءَ وتی وقتا کرتگ اور موجودہ ایم این اے واجہ محمد ہاشم نوتیزی صاحب ءَ ہم گوستگیں روچا گپ دیما آتنت کہ من اے ڈیم ءِ منظوری کنائینتا و ایشی کار بی، لیکن تا 10 سال انت تا روزگار مروچی اتک، نہ کہ آئی ٹنڈر دیما آئیگا اور نہ کہ آئی کار بی۔ یعنی اے اشکے گپاں گواتا برتگاں، ظہور مئے گوما ہمراہ داری کنگا۔ ظہور، ما شمارا اے جست کنگا ایں کہ چونکہ شما گپ جا کہ ادا خوراک اتکگاں، ادا ما امدادی سامان اتکگاں، گندم اے اودا جے ایراں، کوٹیانی تا ہر جاگہ ایراں، گڑا ادا انچارج کئے اور اے انچارج پرچا ایشانا بہر و بانگ نہ کاں، ما متاثرین نہ داں؟ اگر چو مکا ادا کہ سنے ایشانا کرم و مشک و رہی خراب بیاں، تو اودا کئی دست آیاں شما؟ گڑا ادا جو مردم آیاں جست پرس نہ کتا کہ بابا ایشاں کدی بہر کنے؟ گوں ڈپٹی کمشنر ءَ مئے گپ بوتگ، عبدالرزاق ساسولی صاحب، آہانی گوشگ انت کہ ما اسسمنٹ کنگ ءَ، سروے ایشی کہ ہر کجام ءِ حقدار انت اور خاص کر نیوٹریشن پروگرام ءِ تہا ہر کجام ءِ غذائی قلت ءِ شکار انت، گونڈو یا آوانی ماس، تو ہمے کوشش انت کہ ہر کجام غذائی قلت ءِ شکار خاندان انت، آوان زیادہ زیادہ اہمیت بدائیں۔ اور ایشی خاطر منی خیال ءَ اسسمنٹ ہم جاری انت، ڈپٹی کمشنر وت ہم اچھا، ظہور، شمئے علاقہ ایم پی اے کئے جو آئی ادا چہ ووٹ زرتا و کامیاب بوتا، کئے ادا ایم پی اے؟ کجام پارٹی ءِ گے؟ بلوچستان نیشنل پارٹی ءِ ہمے کینڈیڈیٹ بابو میر محمد رحیم مینگل۔ میر محمد رحیم مینگل۔ بابو میر محمد رحیم مینگل ءِ گوں ہوار ہمے پارٹی ءِ ہر کجام ءِ ڈسٹرکٹ انت، چونکہ خاران ہمے نزدیکی ڈسٹرکٹ ءِ، واجہ ثنا بلوچ، اے حوالہ آوانی مشترکہ اسمبلی ءِ تہ گپ کرتگ انت اور ایشی حوالہ شیشی پیسر ہر کجام ءِ ہمے وزیر داخلہ اور وزیر پی ڈی ایم اے اتت، سلیم کھوسہ، عام ایدات اور وزیر خزانہ۔ نہ، گڑا ایشی سرا امپلیمنٹ حوالہ چہ کوئی گامگیج نزورگ نہ بوتا اور اے کہ شما ڈپٹی کمشنر ءِ نام گے کہ آئی ءِ دستایا اے عبدالرزاق، گڑا آئی ءَ انگت تک داشتگاں اور پدا ثنا بلوچ بہ بی یا ایدگہ کسرا نمائندہ بہ باں، آ گڑا نیا ادا تر و تاب نہ کناں، نہ چیزانی سرا وتی خاص دلگوشی توجہ نہ دیاں۔ چونکہ ہمے ہر کجام ڈسٹرکٹ نوشکی ءِ ایم پی اے آ فری ہینڈ داتگ ڈپٹی کمشنر ءَ کہ ہر کجام ءِ آوانی اسسمنٹ ءِ تہ حقدار انت، آوان آوانی حق برسی، ہر کجام مالدار یا ہمے زراعت ءَ گوں ہمگرنچیں مردم متاثر بوتگ، آوان خاندان زیادہ اہمیت برسی اور ادا ہمے خاص کر مالدار طبقہ ہمے گوشگ ءَ انت کہ ہر کجام راشن انت، زیادہ سے زیادہ مارا یک ہفتہ ءَ دئیگ بئیگ ءَ انت۔ تو اے یک ہفتہ ءِ تہ تو منی خیال خوشحالی ہر کجام ہمے متاثران یا ایشانی مال و دلوت نہ، اسمبلی ءِ توکا ثنا بلوچ باز ایکٹیو ایں، باز کہ استنا ما کہ استنا گپاں جاں، بالکل آئی ءَ ما گپاں چے نہ کناں، اے گپ باز شر ویلڈ گپاں، بلے اے گپ اسمبلی ءِ توکا کہ استنا جنگا انت۔ تو گڑا اے گراؤنڈ ءِ سرا آئی ءَ وتی جند کہ استنا گورنمنٹ ءَ را کہ استنا ٹیز نہ کن کہ ادا بھی مسئلہ حل بکنائینی۔ گراؤنڈ ءِ تہ تو صرف ہمے راشن آتگ انت، اگر آوانی تنیگا ہر کجام متاثرین دئیگ انت، آ ہم شروع نہ انت، بلے متاثرین زیادہ سے زیادہ ہمے گوشگ انت کہ ہمے ہر کجام نقصان بوتا، آئی ازالہ تو اے صرف راشن بوت نہ کنت۔ ایشی خاطر المی انت کہ ہمارا اے متبادل طریقہ ءِ تہ امداد برسی، چونکہ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ تھرو ٹوٹل ہر کجام غریب انت، آوان ماہانہ 6000 رسگ یعنی صوبائی گورنمنٹ ءِ کہ استنا کار نیست یا بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ ردا کہ استنا شنی چیا بکا۔ طارق رفیق، انچو کہ شما کہ استیں خاران ءِ باز کہ استنا ما سیل و سوادی جاگہانی نام گے، راسکو ءِ نام گے اور انی شما کہ استنا ریسنٹ یک جاگہے نام گے کہ اودے کہ استنا باغاتاں، انار و ایدگہ کہ استنا پیماز اشانی کشار استاں، نائے کشار استاں، گڑا انو خشک سالی کہ استنا اودا آماچ آں۔ گڑا انو اگر اے کہ خشک بئیگا یا اشانی کہ استنا کشار تباہ بئیگا یا اور تو گو پنچ یونین کونسل آں آ متاثر آں، گڑا اشانی جو استنا رد عمل آ یا اشانی واسطہ کار حوالے چہ کئے کار کنگا پیداک ایں، کئے اشانی جو استنا ما درداں درمان پر کاں، یعنی ٹپاں درمان پر کاں کہ بھئی اے مسئلہ آں اشانا حل کنگی بی اور حل کنگے واسطہ کسے پیداک ایں؟ جی واجہ، اے وقت ءَ کہ استیں خشک سالی ءَ بہ بی یا دنیا ءِ تہا ہر وڑیں مسئلہ ءَ بہ بی، آ سوشل میڈیا ءِ ذریعہ دیما کئے۔ اور اے وقت ءَ بلوچستان ءِ تہا بلوچ قوم ءِ اجتماعی توار وش نیوز ایں اور وش نیوز ءِ ذریعہ اے خشک سالی بنون صورتحال دنیا ءِ دیما آیان انت اور آہستہ آہستہ مختلفیں غیر سرکاری ادارہ و اے ٹیم نون اے کہ استیں قحط زدہ علاقہانی نیمگا رخ کنگا ایں۔ اچھا، ایشی آبادی چچکے خاران ءِ؟ رحمان بھائی، یک چیزے دگہ شما ہم نوٹس ءِ تہا، ما وتی چاروکانی نوٹس ءِ تہا آرگ ءَ لوٹیں کہ شے قحط سالی ءِ وجہ ءَ بازیں زاگے خاران ءِ تہا غذائی قلت ءِ شکار انت اور آ کہ استیں مختلفیں بیماریانی شکار انت۔ شے غذائی قلت ءِ وجہ ءَ اندازہ ہمے وڑیں سی اگر اے صورتحال ءِ سرا قابو کنگ نہ بو اور قحط سالی ءِ نیمگا توجہ دئیگ نہ بو، گڑا خدا نخواستہ خاران ءِ تہا مزن انسانی جانانی ہم تباہی ءِ خدشہ است۔ اچھا، طارق، انچو کہ شما گوشگ ءَ کہ خدا نخواستہ مزن انسانی جانانی خطرہ، اے خاران ءِ کہ استنا کل آبادی شمئے اندازہ ءِ مطابق چکریں، ادے ایم پی اے چچکا، ادے ایم این اے چچکا، چے ادے کرنٹ چی ایں؟ جی واجہ، خاران ءِ آبادی اے وقت ءَ کہ استیں 2 لکھ ءِ قریب ءَ اور خاران ءِ ایم پی اے بلوچستان نیشنل پارٹی ءِ ثنا بلوچ ایں اور ایم این اے، چونکہ خاران رخشان ڈویژن ءِ تہا ایں اور خاران ءِ ایم این اے واجہ محمد ہاشم نوتیزی ایں کہ آئی تعلق ہم شہ بی این پی ءَ ایں۔ اچھا، طارق رفیق، انچو کہ شما گپ جنگا ئے، خشک سالی ءِ دنیا ءِ تہا بازیں ملکاں کہ استیں جب خشک سالی بی تو گڑا ہنگامی اور اشتافی بنیادانی سرا اودے عوام، اودے گورنمنٹ کہ استنا وتی عوام ءَ ریلیف دیگ ءِ واسطہ فوری طور پر متبادل ذرائع چہ آیانی کہ استنا مدد و کمک ءَ کاں۔ گڑا ادا چون وقت ایں کہ استنا چو شما گوشے کہ بازیں سالے خشک سالی بیگ ءَ چہ، گڑا چون وقت ایں کہ استنا گورنمنٹ ءِ مردم یا اے کہ استنا گچین بوتگیں نمائندہ آ اے عوام ءِ گوما اتکگ و ہمراہداری کتگ و آیانا کہ استنا تسلا ءَ داتگ ءَ؟ جی واجہ، اے وقتا چونکہ عوام ہرچی کہ منتخبیں نمائندہ آں، آیانی گوشگ ہمیش انت کہ یکے تو ہما اپوزیشن بینچانی سرا آیاں صوبائی اسمبلی ءِ تہا، شیشی علاوہ یا چونکہ آ کہ اپوزیشن بینچ آں، شمے وجہ معاملات کمزور انت۔ دومی ایش انت گوستگیں روچا پی ڈی ایم اے کہ ذمہ دار کہ استیں، وزارت داخلہ کہ گمائی گون ضیاء لانگو صاحب، آئی ہم یک گپے دیما آت کہ آ ہم گوشگ ءَ ات کہ پی ڈی ایم اے تمام چیز خالی بوتگ انت، چوشیں انبارے تہا چوشیں سامانے نی یا فنڈ ءِ کمی ایں۔ جب تک پی ڈی ایم اے ءَ را فنڈ نہ بی اور آ ہنگامی بنیاد ءَ معاملاتاں ڈیل نہ کن یا مخلوق ءِ نیمگا رخ نہ کن، تب تک یہ قحط سالی ءِ نمٹگ مشکلیں کارے۔ خاران ءِ تہا اے وقتا دو سے سئے گاڑی آیاں دیم داتا، آیاں تہ کمیں چاولاں، کمیں دالاں، کمیں سیاچہ و واد و ایوڑیں چیزاں، اے کہ استیں ہما چیزاں کہ یک شپے ہما قحط زدہ مردمانی یک شپے ءَ گوازینت کرتہ کناں، یک شپے ءَ دیما اے کہ استیں آیانی مستقل حل نہ انت۔ اچھا طارق، انچو کہ غذائی قلت ءِ بھی تو گپ جا کہ ہما خوراک ءِ تنگی وجہ چہ بھی بازیں مردم، بازیں چکے بیمار ایں مختلف ہاسپٹلاں، گڑا ادے ہاسپٹلانی پوزیشن چی ایں اور مزنیں ہاسپٹل کجام ایں اور چچو ہاسپٹل ادا کہ استنا آپریشنل آں کار کنگ ءَ اور اے ہاسپٹلانی کرنٹ پوزیشن چی ایں، اودا ڈاکٹر وغیرہ میڈیکل افسر تعینات ایں، اناں تو اے بابت ءَ کمکیں مارا بگوش۔ جی واجہ، خاران ءِ تہا ڈویژنل ہیڈ کوارٹر، شیخ زاید ڈویژنل ہیڈ کوارٹر اسپتال موجود ایں اور گوستگیں روچا ہمے صورتحال ءِ پیش نظر ءَ سیکرٹری صحت بلوچستان ءَ باقاعدہ ڈویژنل ہیڈ کوارٹر خاران ءَ وزٹ کرتگ اور گمائی ہوار کہ است ایم پی اے اور آئی مشترکہ کوششاں ہیڈ کوارٹر ہاسپٹل ءَ را دوائی چیزے سر بوتا اور یک ایمبولنس ہم داتا، لیکن چونکہ اسپتال ءِ تہا چیزے پوسٹ خالی ایں، نہ صرف کہ است مردیں زاگیں ڈاکٹرانی پوسٹ خالی ایں، بلکہ لیڈیز ڈاکٹر، خواتین ڈاکٹر کہ استاں، آیانی ہم پوسٹ خالی ایں۔ اسپتال انت دوائی و درمان۔ اچھا، زچہ و بچہ چے پوزیشن ایں؟ زچہ و بچہ چے پوزیشن ایں؟ ادا مات چکے صحت حوالے ءَ چی بھی چوشیں کوئی معاملات نیستا؟ جی، خاران بلوچستان ءِ واحد تقریباً ضلع ایں کہ ادا زچہ و بچہ ءِ کیسانی سرا اموات ءِ ریشو زیادہ ایں۔ اے سلسلہ ہم گوستگیں روچا وش نیوز ءِ یک پروگرامے ءِ تہ اے گپ پوائنٹ آؤٹ کنگ بوت و پدا سرکار ءَ نوٹس زرت و یک دو لیڈی گائناکالوجسٹ ڈاکٹر صاحبانانی آئی ٹرانسفر کنائینت اے جاگہ کہ ہمے کمی پورا کنگ بہ بی۔ خاران بلوچستان ءِ واحدیں ضلع ایں کہ ایدنا زچہ و بچہ ءِ اموات ءِ ریشو زیادہ ایں اور روزانہ اے صورتحال ہر ہفتہ ءِ تہا کم از کم یک کیس یا دو کیس ایوڑین بی کہ یا ماس نہ بچی یا زاگ نہ بچی۔ آئی بنیادی وجہ ہمیش ایں کہ ایدنا سہولت نیست۔ سہولت نہ بئیگ ءِ وجہ ءَ مجبوراً ہمے خواتین ایں مریضاناں ہمے کیسانی سرا زورگ ءَ بیت اور پہ کوئٹہ 400 کلومیٹر لمبا سفر کنگ ءِ وجہ ءَ آ کہ استیں نیام راہ دنیا علیحدہ ایں، یا زاگ نہ بچی یا ماس نہ بچی۔ جی، باز باز منتوار طارق رفیق شمے کہ شما کسنا مارا اودے راستی بابت ءَ کسنا مارا سرپدی دات۔ و ظہور احمد بلوچ صاحب شمے ہم منتوار، شما نوشکی ءِ کسنا کرنٹ صورتحال ءِ بابت ءَ کسنا مئے گوما وتی اودے ہیال و لیکہ شیئر کتا، اودے صورتحال مارا گوشت، شمے دوئینانی منتوار۔ اچکہ گپ تران بئیگایا بلوچستان ءِ خشک سالی ءِ سرا، مئے خاران ءِ نمائندہ طارق رفیق گپ جنگا، آئی گوں ہمراہداری کنگایا نوشکی ءَ چہ ظہور احمد بلیدی۔ اشانی گپ شما گوش داشتاں، اشانی گپ شما اشکتاں کہ اے حالیں بلوچستان ءِ کہ استنا اے سیرتریں سرڈگار ءِ اور بزگی ءِ کہ ادا نہ جان سلامتی ءِ جوانیں آسراتی استیں و نئے کہ استنا ایدگہ بنیادی سہولیات ادا استاں، گو کہ اے بلوچستان ءِ اے جو اے ڈویژن، اے بیلٹ ءَ کہ استنا اگاں الیکشنانی دور دورا بہ بی گڑا ادا کہ استیں مارا یک مزنیں سیاسی چست و ایری گندگ کہ نمائندہ کسنانی قول و قرار گندگ کایاں۔ اگر کسے حکومت ءَ رو گڑا آ ہم گار بی اور کسے نہ رو۔ اور چونکہ خشک سالی اللہ ءِ نیمگا چہ آرگ بوتا، بلے گورنمنٹ ءِ ہم کار ایں کہ آ اشانا متبادل، اشانا وراک ءِ تنگی، اشانا درمان و دارو ءِ واسطہ اشانی اسنا کمک کنگا دیما بہ۔ آبادی اچکیں بلائیں نیاں کہ گورنمنٹ یا صوبائی حکومت کہ اسنا آ کہ اسنا سرا دست سرا بکاں و بنندی و پگر بکاں کہ ما اشانا چے بکناں۔ 40,000 آبادی کہ استنا، 40,000 آبادی ماشکیل ءِ گیں۔ گڑا 40,000 آبادی ءِ واسطہ حکومت بلوچستان ءِ کرا انچو ہم فنڈ نیست ایں کہ آ اشانا فوری طور پر ریسکیو بکاں۔ اور ایشی ءَ ابید خاران و کسنا چاغی اے ہما دمگاں کہ اگر اے وت کسنا ریونیو جنریٹ کنوکیں ادا، کسنا چونکہ خاران ءِ تہا نیبگ باغات اشانی حوالہ چہ بھی ہم کسنا مئے نمائندہ مارا گپ جا، اگر ادا بھی کمو دلگوشی بدیاں، بالکل اپوزیشن ءِ کسنا نشتگیں مردم یا اپوزیشن ءِ کہ سیاسی پارٹی آں، آ گوشاں مئے دستا ہچ نہ، بلے آ سرکار ءَ پریشرائز کت و کت کننت کہ آ ادے مسئلہ حل بکن۔ اگاں نہ کہ دیمترا کہ استنا اے خشک سالی ءِ سبب ءَ، قحط سالی ءِ سبب ءَ مزنیں انسانی المیہ کہ استنا ودی بوت کن۔ قومی دانکاں من بدیت رضا، اللہ ءِ مہر۔